مريحነት ማለት ሰባት ከይተገደዱ ንዓኻ ክስዕቡኻ ምግባር እዩ ዓለም ብሕያውነት ጥራይ ዘይኮነስ ብብልሓት እያ ትመሓደር ንየዋህነትኻ ናብ ብልሓት ንፍርሕኻ ድማ ናብ ስልጣን ዝቕይሩ 7 ወርቃውያን ሕግታት ስልጣን ኣለዉ እዞም ንቡር ኣተሓሳስባኻ ዝቕይሩ ሕግታት ካብቲ ዘይፈለጥካዮ መፈንጥር ኣውፅኦም ናብ ናይ ሓቂ ዓወት ክመርሑኻ እዮም ሕጊ 1 ሓገዝ ክትደሊ ከለኻ ንረብሖኦም ተጠቐም እምበር ንሕያውነቶም ኣይትለምን ኣብ ህይወት ሓገዝ ዘየድልዮ ሰብ የለን መብዛሕትኡ ሰብ ሓገዝ ክሓትት ከሎ ዝጥቀመሉ መንገዲ ግን ናይ ድኻታት ብልሓት እዩ ዝሓለፈ ዓመት እኮ ከምዚ ገይረልካ ነይረ ወይ በጃኻ ሕያዋ ይኹን ይብል እዚ ግን ካብቲ ዝዓበየ ስልታዊ ጌጋታት ሓደ እዩ ንሓደ ሰብ ዝሓለፈ ውዕለትኻ ክትዘኻኽሮ ከለኻ ንዕኡ ከም ባርያ ዕዳኻ ጌርካ ኢኻ ተቕርቦ ዘለኻ ሰባት ድማ ንዝሓለፈ ውዕለትኻ ካብ ምዝካር ንላዕሊ ነቲ ዝሰምዕዎ ናይ በደል ወይ ናይ ዕዳ ስምዒት ንምርሳዕ ካባኻ ክርሕቑ እዮም ዝመርፁ ኣብ ልቢ ሰብ ካብ ዘለዉ ስምዒታት ኩሉ እቲ ዝሓየለ ረብሓይ እንታይ እዩ ዝብል ሕቶ እዩ ንሓደ ሰብ ሓገዝ ክትሓቶ ከለኻ ንዓኻ ምሕጋዘይ ንዓይ እንታይ ረብሓ ኣለዎ ንዝብል ሕትኡ መልሲ ሃበሉ ንዓኻ ምሕጋዙ ንዕኡ ዝያዳ ሃብቲ ዝያዳ ስልጣን ወይ ዝያዳ ቅሳነት ዘምፀሉ ምዃኑ እንተኣሚኑ ክሕግዘካ እዩ እዚ ስራሕ እዚ ንዓይ ጥራይ ዘይኮነስ ንዓኻ እውን ከምዚ ዓይነት ዕድል ክፈጥረልካ ኢልካ እምኖ ሓንቲ ሃገር ንሓገዝ ካልእ ሃገር ክትሓትት ከላ ቀደም ኣብ ኩናት ሓጊዝናኩም ነርና እንተበለት እቲ ሃገር ዝተፈላለዩ ምክንያታት ፈጢራ ክትኣቢ ትኽእል እያ ኣብ ክንድኡ ግን ሕጂ ንዓና እንተሓጊዝኩምና እቲ ሓበራዊ ፀላኢና ክንስዕሮ ኢና ንስኻቶም እውን ዝያዳ ክትጥቀሙ ኢኹም እንተይላታ እቲ ሃገር ቀልጢፋ ክትሕግዝ እያ ስለምንታይ ረብሓ ስለ ዘለዋ ንልቢ ሰብ ብሕያውነት ክትሕዞ ኣይትፀዓር ንኣእምሮ ሰብ ግን ብረብሓ ግዛ እዩ ሰብ ንዓኻ ክሕግዘካ ከሎ ንገዛእ ርእሱ ዝሓገዘ ኮይኑ ክስምዖ ግበር እቲ ዝዓበየ ብልሓት ሰባት ንዓኻ ብምሕጋዞም ንሳቶም ተረባሕቲ ምዃኖም ምርዳእ እዩ ሕጊ 2 ብነፃ ንዝወሃብ ነገር ኣይትቀበል ዝኾነ ነገር ብነፃ ይወሃበካ እንተልዩ ብጥንቃቐ ራእዮ ኣብዚ ዓለም ብነፃ ዝበሃል ነገር የለን ዝኾነ ነገር ብነፃ ክወሃበካ ከሎ ኣብ ውሽጡ ቀታሊ መንጥቆ ዝሓዘ መፈንጥራ ምዃኑ ኣይትረስዕ ብነፃ ዝወሃብ ነገር ካብቲ ዝኸፈልካሉ ነገር ንላዕሊ ክቡር ዋጋ የኽፍለካ እዩ ሓደ ሰብ ብነፃ ገለ ነገር ክህበካ ከሎ ብኡ ንብኡ ናይ ሕልና ዓዳ ይሸክመካ እቲ ዝተቐበልካዮ ነገር ንእሽቶ ይኹን ዓቢ ንመፃኢ እቲ ዝሃበካ ሰብ ዝደልዮ ነገር ክሓትካ ከሎ ኣይፋል ንምባል ትፅገም ብነፃ ምቕባል ናፅነትካ ኣሕሊፍካ መሃብ እዩ መብዛሕትኡ ግዜ ብነፃ ዝቐርቡ ነገር ተንኮል ኣለዎም ሰባት ብውህበት ኣቢሎም ስምዒትካ ይቆፃፀሩ ሚስጥርካ ይረኽቡ ወይ ድማ ንነዊሕ እዋን ከተገልግሎም ይሓቱኻ ስለዚ ካብቲ ብነፃ ዝወሃብ መዓር ዝመስል መርዚ እቲ ዋጋ ዝኸፈልካሉ መሪር ፃዕሪ ይሓይሽ ሕጊ 3 ፍጹም ኮንካ ክትረአ ኣይትፀዓር ካብ ኩሉ ሰብ ንላዕሊ በሊሕ ዝበለፅን ዝተማልአን ኮንካ ክትረአ ምፍታን ንዓኻ ናይ ክብሪ ዘይኮነስ ናይ ዕልወት መንገዲ ይፀርገልካ ኩሉ ግዜ ዕውት ኩሉ ግዜ ፅቡቕ ኩሉ ግዜ ዘይጋጋ ኮንካ እንተቐሪብካ ሰባት ኣይኮኑን ዘድንቑኻ ብኣንጻሩ ኣብ ውሽጦም ሕቡእ ፅልእን ቅንኣትን ይሕድሩ ንምንታይ ንሱ ጥራይ ዝብል ሕቶ ንፀላቕትኻ መሳርሒ ይኾኖም እቲ ብሉፅ ተንኮል ድማ ሰባት ንዘይጋገ ሰብ ክወድቕ ከሎ ክርእዩ ኣዝዮም ይሕጎሱ እዮም በሊሕ ሰብ ሓንሳብ ገለ ድኽመታት የርእዩ ንኣብነት ኣነ እኮ ኣብ ቴክኖሎጂ ዝፈልጦ ነገር የብለይን ወይ ኣብ ምምራፅ ክዳን ተውህቦ የብለይን ኢልካ ብዛዕባ ርእስኻ ምውጋዕ ንሰባት ኣብ ጥቓኻ ምቾት ከም ዝስምዖም ይገብር ሰባት ንሱ እኮ ከማና ሰብ ኢሎም ምስ ዝሓስቡ ካብ ቅንኣት ይድሕኑ ሓቀኛ መሓዙት ክህልውካ እንተደሊኻ ንሳቶም ካባኻ ዝበልፅሉ ባይታ ፍጠር ኣብ ቅድሚኦም ኩሉ ነገር ከም እትፈልጥ ኮንካ ኣይትቕረብ ሓንሳብ ሓገዞምን ምኽሮምን ሕተት ምኽርኻ በዓልካ እኳ እንተፈለጥካዮ ሰባት ኣድላይ እየ ኢሎም ክስምዖም ከሎ ንዓኻ ክፈትውኻን ክከላኸሉልኻን ይጅምሩ ብሉፅ መሪሕነት ማለት ካልኦት ሰባት ካባኻ ንላዕሊ በሊሕ ከም ዝኾኑ ንኽስምዖም ምግባር እዩ ሕጊ 4 ንመሓዙትካ ብጣዕሚ ኣይትእመኖም ንፀላእትካ ድማ ከመይ ከም እትጥቀመሎም ፍለጥ ኣብ ህይወት እቲ ዝያዳ ክወግአካ ዝኽእል ሰብ እቲ መንነትካን ድኽመትካን ዝፈልጥ መሓዛኻ እዩ መሓዙትካ ቃላቶም ከም መዓር ጥዕም ይኸውን ኣብ ውሽጦም ግን እቲ ዝሓየለ መርዚ ቅንኣት ይሓቡ እዮም ምስ መሓዙትካ መዓር ኮንካ ክትነብር ከለኻ ኩሉ ሰላም እዩ ንስኻ ግን ካብታ ዝነበርካያ ንላዕሊ ክትዓቢ ክትቕየር ወይ ክትሽለም ከለኻ ኣብቶም መሓዙትካ ሓደ ዘይፍለጥ ስምዒት ይፈጥር ንሱ ካባይ ብምንታይ ይበልፅ ዝብል ሕቶ ንልቦም ይበልዖ እቲ ዝሕዝን ድማ
محازخا صليتهم قلطيفهم أيري خانيهم يقدس مسترخانا فلطو أبت تدخم خلي جيزي كاب دحريت كوغ خيص بيو مس محازخا صراح أي تجمر سمعت نوت إسراحة كبلا شوي مسترخا كل جيزي نعقد رايخون اتلومي مسترخا زحاز محازا صباح صلاحا كون خلو اتي مستر مدقعت مسارحي كوني صلاحتها أي تطفايهم يقدس كم يجرخا نبرب حقا كم تغيرهم حسب حق حموشتا كابتم العلي خزلو حلفتن العلي بليتخا كترأى أي تفتن بالحتخان كإلتخان نعاخا مسال العبيد كونا كيخول يوم قنخا بتنك أنت زي تطعيم خلو بعالخا أتصورح مفترة كوني خول يوم أب علم سلطان اتزعبي جيجا كابتي حلقة خان العلي بليتخا مرأيو كواخبت برهان اللوم قنخا صحي أبزلتو جيزي أي برهن يوم سلمنتاي صحي نبينا كتبر سلزلوا نسخاون كمو أب قدم حلقاخا كم حدا مستوات خون نعو زيادة بليحن حيال نجيرو زر مستوات بالحتخا نعو نمدقافن نمعباين تتأمل نمبر نعو نمدخام أي تتأملو حلقاها زيادة بليح كم زخونا انت تسمعوه نعاها كم يماني تيدو جيرو كحزاكايو حدا تسوق حساب انت متيلخا كابتن نسخا زبالخان تبقيسيه إذا حسب رهيويو بمبال اتخبري نعو هابو حنسب زي تفلت مسيلها مقراب كاب كل بالحات زبلت بالحاتيو نحلقها كم يجرخا إلك حتتو إزي نعو كم مرسل زريو سمعيتو يعقب نحلقها زي الساقية بالحات نعاها مقابر خايو بلي حسب بالحاتو كم حبو هابتي يزحزو نات العلي خازلو سب كتبلت انت فتنكا نسو نعخان مدفاء زي قبرو نقريلا سلازي نسو زيادة بليح كم زخون أمون نمو نسخا دما نعخا نبزل على بوتا كديو كايو حق شدشتا بتكبرها أرد أمبر بزربا أي تكراخر أمون قصبات مسحاب كمتسخلو اتزقال لمجدي بزربا تعاويتخا كتوات مفتانيو نسخا قنع مخان كان مردا تجدر تكراخر ساعتا تطفئ اتنا حق سلطان قد أبتزو سرسقتان تكبر نيزلو بزربانا حادثة كتسعرو خلخا اتعاوتخا جيزيويو اتسب بزرباخا تسعيرو او يبلكا يخون اوشتو قن حركانن تصلي إتني حادرو سلامنتاي كابون العلي بليحخا سلسر أخيون سلزوارد خيون زخوانا سب دما بزربا كأمن أيدلينيو حادا نقر كم زئيلخا كاب تزارب كم زئيلخا بتكبر كتر أخلخا سبات نعخا كقاوم لزهول عدلي بلومن تكبر مسزرة ترطاري يطفئ نسخاون حيلخا أيتطفئن اتزعابي عوت سبات كيتردوم نعخا كسمعوخان كسمع معلخان مقباريو سبات كنقفخا خلو ملس نمهاب أيتقلاطف سبات بزعاوطنها كاب زسمعو وصيت سراحخا كريو يقبر قالاتخا نفاسيو تكبارخا قن تاريكيو بزربا كتعوت كاب تتصعر تكبارخا بعلو كزارب عدل هابو عياشو يكراخرو بلح تقد بوصيتهم عالم يقرمو حق شوعته بزعبا لوطي سباخ قن خاا بحانساب بوزح نقر أي تغير دك سبات ببهرنا فطرات لمدينا بقافنا لوطي اللينا يكنبل نخل بلبنا قن نتزلمنا يردك أزهبنا نابرعنا ندلي لوطي نسبات زي فلطن زي السقن سلزخوانا بحانساب كمتزغلو عابي تقاومو يفتر حدش مريحنت وي حلافنت مسحاسخا بزعبا لوطي سباخ أبزحا شمتاي كنوتسيحنا إلخا تسفهاب إزي نسبات سلو لبونا ودلونة يفتر اللوم قبراو سقوم تكتوسر خلخا قن نت نبار لمدسات بحانساب أي تفرسو سبات مننتو متأفق خوينو كسمعم يبلون سبات حدش نقاري فرحيوم سلازي حدش لوطي كتتأتا تخلخا إزكو قدم زنبرأيو وي نت زنبرنا تصبو لمدي نمحداسيو بمبال أقربو حدش نقر كم مقاتصالتانايتي زنبرت انتاو قرسن لمدن غير خمس تقربو سبات بقولي لي قبلوو لوطي كم مدحانيتيو مدحانيت بحانساب بوزح انتوسيد خيو مرزي خون لوطون كم إيو بب قرب كخون اللو سبات مستزلمودو ناي سرح أقباب ساعاتات وي سرعاتات تأسسر سمعيت اللوم لوطي نممزا بالحات يدلي قالاتكا لوطي خونو تكباراتكا قن مرغا يخونو لوطي بنهر انتمتيو عنوتيو بب قرب انتمتيو قن عبيتيو نلوم زدلخلهم مدب ازي مسل إذا فيديو طقاميت خوينا ترغيبكم لايك تقبرو أي ترسعو نقاط صالي تمساسال تحسوسات نمكتال دما سبسكرايب بمقار سدرا بيتنا خونو